گورنمنٹ بوائز ڈگری کالج تربت ءَ بی ایس او ءِ چیردستی ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ بی این پی ءِ راہشون ءُ ایم پی اے ثنا بلوچ ءَ تران کتگ۔ دلگوش کن رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ عطا شاد ڈگری کالج ءَ بی ایس او ءِ چیردستی ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مچی ءَ مزنیں کچے ءَ نودربر ءُ ڈگری کالج ءِ لیکچرار ساڑی اتاں۔ مراگش ءِ ہاسیں مہمان ایم پی اے ثنا بلوچ، بی ایس او ءِ چیئرمین نذیر بلوچ، سیکرٹری جنرل منیر جالب، دگہ بازیں راہشون ساڑی اتاں۔ بی ایس او ءِ چیئرمین نذیر بلوچ، کریم شمبے ءُ زانتکار ءُ ایم پی اے ثنا بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ این ایف سی انت، نیشنل فنانس کمیشن، یعنی بلوچستان ءِ ہرچی کہ وسائل انت، آوان شہ اسلام آباد گرگی ہیں۔ ایشی قرارداد ماہ ءُ ایشی سرا ہم تننگا قرارداد منظور بو، بلے چین عمل درآمد نہ بوتا۔ ایشی علاوہ سیندک ءِ حوالہ ءَ قرارداد ماہ ءُ ریکوڈک ءِ حوالہ تو حکومت بلوچستان ءَ تارا 100 روچ ءِ تہا رہنمائی ما باز کو۔ مئے کوشش ہمے بو کہ پرچے ما نہ لوٹن کہ بلوچستان ءِ یک یک روچ ضائع بہ بی۔ تو بلوچستان حکومت ءِ وتی کارکردگی نہ تو اسمبلی ءِ تہ جوانیں لیجسلیشن آورتگش، نہ اسمبلی ءِ تہ جوانیں آوان قانون سازی کرتا، نہ ڈنا کہ استیں ہرچی کہ رہنمائی ما کرتگ ترقیاتی حوالہ، روزگار ءِ حوالہ، بلوچستان ءِ تہ خوشحالی ءِ حوالہ، اے حکومت ءِ کارکردگی ءَ تو بچار ئے منی خیال ءَ سک مایوس کن انت۔ اور اگر خدا نخواستہ اے حکومت ہمے وڑ ءَ دیما روان کنت، بلوچستان ءِ تہا، بلوچستان چونئی 70 سال انت سک پشتا انت، تکلیف ءُ مشکلانی آماچ انت، بے روزگاری زیات بوتا، بلوچستان ءِ مسائل ءُ جنجال زیادہ باں۔ نوجوان ہی سماج میں بہتر کردار ادا کر سکتا ہے، خصوصاً تربیتی حوالے سے، شعور اور آگاہی کے حوالے سے، کیونکہ وہ بہتر عوام میں بتا سکتا ہے کون اس جو چھوٹی سی پارلیمنٹ ہے یا پلیٹ فارم ہے، اسے بلوچستان اور بلوچ قوم کے مفاد کے لیے استعمال کر سکتا ہے، وہ اسٹوڈنٹ ہی عوام کو بتا سکتا ہے۔ پیمیں مراگش یا کہ پیمیں پروگرام برجم دارگ یا کہ وڑیں پگرانی لوٹائینگ، مئے کیچ ءِ یا مئے مکران ءِ سیاسی جمود ءَ ختم کنت انت۔ اے مراگش ءَ چہ اسٹوڈنٹاں وشی پدر کت۔ اسٹوڈنٹانی گوشگ ات، مئے ہرچی کہ جیڑہ ہستاں، اسمبلی ءَ پیش کنگ بنت۔ ثنا بلوچ اے مسئلہانی حل کنگ ءِ جہد ءَ کنت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔